بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد والسلام عليكم ورحمة الله وبركاته. بەناوی خۆم و ئەو هاوڕێیانەی کە لە ڕۆژەڵاتی کوردستانەوە هاتووینەتە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست، بە پێویستی ئەزانم سپاس و پێزانینی خۆمان ڕابگەیەنین بە سەرۆکایەتی ئەم و سوپاسیە ئیتیحاد سەرۆکاتی ئیتیحاد جەنابی مامۆستا ئەنوەر سوپاسیە وان دکەین خودێ جەزای وان بنڤیسی بە باش هەروەسا ئەو خوێندەڤانێن خۆشتڤی کو لڤێر بە شەرم و بە حەیا و بە ئەخلاقەکێ باش خزمەتا مەکر ئەم ژوان گەلەک تشتان هین بووین لڤێر پیرۆزبایی ژوان دبێژم ژوان را دبێژم پیرۆزە موبارەکە دەستێوە ساغ بێ ئەم دەستێوە ڕادمووسین ژبلی خوێندەڤان ژی خودێ خێرەوە بنویسێ. ئەو مژاری کو من حاضر کریە لەڤێر ئەو ژی تەهلوکەیەن مێدیایێ کەناڵێن مێدیایێ و بەرپرسیارەتیە عولەمایان لەڤر. مژارێ من ژ پێنج خاڵان خۆ دەگرێ. یەک دیرۆکە مێدیایان د جیهانێ، دیرۆکە مێدیایێ د ئیسلامێدا و هەروەسا گرنگیا مێدیایێ د ئیسلامێدا و خراپیێن مێدیایێ د ناو جڤاکە کوردیێدا و وەزیفە عولەمایان د کێمکردنە وان تەهلیکان چییە؟ ئەس ژوەڕە پێشکەش دکەم. مامۆستایان هێژە وەک خویا دکە. ئەم شتە شتێکی ڕوون و ڕاشکاوە لای هەمووانە. ئەف تشت شتەکی بەللی و ئاشکەرایە دناڤمەدا کو جەهل و تەفرەقە دوو سەبەبێن سەرەکینە ژ بۆ جوداهیە ژ بۆ پاشخستنە جڤاکێ. ئەم بتەنێ بەحسا کوردستانێ دکەین بەڕاستی جەهل و تەفرەقە جەهل و جودایی و ئیختیلاف دوو تشتێ پڕ گرنگن کو دەوراوان هەیە ژ بۆ پارچە پارچەکردنە جڤاکێ. ئەگەر پرۆگرامە ئیتیحاد عولەما ئەم پراکتیکەین و بەڕاستی عولەماژی عولەما تام عولەمای باش بن گەلەک پرۆبلەم و مشکلەیە ما دێن حەلکردن و لازم ئەم بزانین یەک ژ سەبەبێن هەری مەزن ژ بۆ چێکردنا جەهلێ دناڤ جڤاکێدا ئەو ژی مێدیایە. ئەگەر عولەما یان ئەو کەسێن کو موخلیسێن کاروانە ئیسلامێنە ئەگەر ئەو پڕ هزر بکەن و پراکتیک بکەن شۆلەکەی باش بکەن دکارن بەرەڤانی بکەن ژوان تشتێ خراپ کو دێنە ناو میلەتێ ما. بە حەقیقەت نها ئەمڕۆ ئیڕۆ ئەز ئەم د سەردەمەکی داینە کو ڕۆڵێ مێدیایێ پڕ گرنگە. ئەو گرنگێ مێدیایێ کو دناو مەدا هەیە وسا کردیە کو گەلەک وڵاتێن زلهێزێن دنیایێ دەستێ خۆ بەسەر مێدیایێ گرتیە. ژبەر هەندێ کەسێن سیاسی دبێژن مێدیا هێزا چارەمە دناو هەر جڤاکەکەیدا. هەر سازیەک مێدیاوی بەهێز بێ دبە تشتێکی بەللی و کاریگەر باندۆر. ئەم دەزانین مەوج و شەپۆلە مێدیایێ باندۆرەکە گەلەک خراپ لەسەر جڤاکان چێ دکا بەتایبەت دناو وڵاتێن مسلماناندا دناو وان ژیدا گەلێ میلەتێ مەی مسلمان. ژبەر هەندێ وەزیفە عولەمایان وەزیفە زانایان تەسیرەکەی وانی زێدە هەیە ئەگەر هوان شۆل بکەن. لازمە عولەما بزانن ئەو دکارێن باندۆرەکی باش چێ بکەن بەرەڤانیەکی باش ژ ئەخلاقی میلەتێ بکەن. ئەو ژی ئەوەیە کو لازمە عولەما دناو مزگەفتێدا دەرکەونە دەرڤە چالاکی وانتنێ دناو جامێدا نەبن لازمە بێن ناو جڤاکێ. Dîroka medyayê jî de di nav dinyayê de satelayîta ji bo yekem car peyva kenalê asmanî ji bo Edward Hodwêr vedigerê cara yekem ew peyv bikar aniye. Bo carê yekî ji mangên destkird qemerên sinaî sala 1962 تا ئێستار ئەو بەحث کردیە ji Amerîka û وڵاتانên Ewropî de مفا وەرگرت. ئەو دەبێژێن ئەم مانگەکەی دەستکرد چێ بکەین هەیڤەکەی دەستکرد چێکەین بچە ناو هەموو مالان دناو هەموو مالاندا باندۆر چێ بکە. د سال 1962 دا یەکێتیا سۆڤیات بۆ جارە یەکەم مانگێ دەستکرد هەیڤا دەستکرد مەهێ دەستکرد شاندە ناو ئاسمانێ. ژبەر هەندێ علەما لازمە ئەو ئاگاهی لە جەموان هەبی. دەماکو ئەو خەیال بوو واقیع هات ناوکەت هۆلێ. پرۆگرامەکەی وانێ کریسمسێ هەبوو ئەوە دەبێژن شەوە پیرۆز. ئەوە ئەv یەکەم پرۆگرامێ میدیایان بوو دنیادا هات وەشاندن. یعنی ئەم بزانین جارا یەکەم کو خریستیانان کارەکەی وسا کرد. یەکەم پرۆگرامێوان ئەو بوو کو بەحسا کریسمس بکەن و بەحسا دینی خۆ بکەن ji بۆ خەڵکی. ئەv معنا چییە؟ معنا ئەوە کو یەکەمین پرۆگرامێوان کو دخوازن دناو خەڵکیدا بڵاو بکەن تشتێن دینی و تشتێن ئۆلی بوون. Ji ber هەندێ گروپێن تەبشیری گروپێن خریستیان سەرکەفتی بوون دێ ئارمانجا خوددا. دەما کو ئەم بەحسا دیرۆکە تەبشیری و مەسیحیان دەکەین تەبشیری ئەوێن کو دینێ مەسیحی دینێ خریستیانێ بڵاو دەکەن. دەستپێکە علەمایەمە دگۆ سەتەلایت حرامە. بەرەڤانی ji خۆ دەگرت دگۆ ئەوە تشتەکەی نووە هاتە ناومە نەهاژی gelek مسلمان سەتەلایت و سۆشیال میدیا بە حرام دەبینن. لێبەلێ ئەڤە بوو سەبەب کو دیرۆکە مێدیایێ یێ ناو مسلمانان ئەم gelek ji پاشین بە بەراورد دگەل یا ئەوروپێ. ئەم بەحسا گرنگی و باندۆرە مێدیایە دەکەن دەناو کۆمەلگا و جڤاکە ئیسلامیە کوردی. گرنگیە مێدیایێ ئەم وسا دکارین وسا بفکرین کو هەموو مێدیا لە گۆر لە گۆر چەند قۆناغان دێت دابەشکردن. مەسەلەن قۆناغ و مەرحەلەیە کشتتوکال قۆناغە چاکسازی قۆناغە پەروەردەی ژەیە. دناف حەزارەت و شارستانیەتە مرۆڤاندا مێدیا دەورەکەی پڕ مەزن هەبوویە. ئەم دەزانین هیچ ئاستەنگێک هیچ دیوارێک نکارێ وسا بکە کو باندۆرا میدیا کێم بکە. تەنها مە نکارێت شتێکی بکەین ئێرشێ دوژمنێن ئیسلامێ دناو میدیایەدا ئەم بسەکنینین. لێ ئەو کاران کو بەهێواشی بەهێواشی بە ئارامی بهێمنی شەڕێکێ هێواش دگەلمە بکەن بە واسیتە مێدیایێ. و ئەو ژی چالاکیە خۆ دکەن. یعنی لازم ئەم لێکۆلین بکەین کو چما باندۆری ئەم وسا لەسەر مە زێدەیە. نەها gelek مێدیای دنیای هەنە دژایەتی و زدایەتیە مسلمانان و دینە ئیسلامێ دکەن لێ مخابن gelek هایەمەژێتونە. نەها وڵاتێن ئەوروپی و ئیستعمار و ئیمپریالیزم زێدەتر ژ تۆپ و تەیاران بە میدیایە شەڕێمە دکەن. چونکە هەم بودجە و پارەیەکی کێمتر سەرف دەکەن ناخوازن ئەو پارەی خۆ بە تەیارە و بە تۆپان سەرف بکەن زیاتر بە میدیایێ. Bi modeka nû îstîmar û îstîbdad û zulmkirinê bi rêka medyayê ji me dikin. Ez dixwazim çunku yüksek lisansê min li ser medyaya, têza min li ser medyayê bûye و hukma şeriatê li ser medyayê ez dixwazim li ser wê tiştê biaxivim. Li sala 2011 de min tiştek standiye li agahiyek standiye li dunyayê de 36,000 kanalê asmanî satelayt hebûne. Di nav welatên Musulmanan jî de bi taybet Îran 18,000 kanalên medyayê dînin. Di nav wan de 318 kanal taybetên bi muzîkê bi muzîka rojavayî 1200 kanal taybetin bi reqs û semakirinê welatana 250 kanal taybetin bi zarokan ku çawa bandor li ser zarokan bikin û exlaqê wan xirab bikin. یەک کەناڵیشمان نییە ئەوان لە کاتێکا 250 تەنها me weke musulman kanalekî wisa zarokê me tune nêzîkê 80 kanalê wan li ser ji bo jinana ji bo heya jinan jê bibin 419 kanalê sporê wan hene 273 kanalê taybet hene bi ol bi edyanê wan bi fîrqe û grûpên dînê wan hene 92 kanalê aboriyê wan heye ekonomî 214 kanalê taybet bi sehyonîzm û İsraîl di cîhanê de heye. 2 milyard ئەندامی هەیە. Em dizanin Facebook weke sosyal medya 2 milyar endamê wan hene li Facebookê 2 milyar kes li Facebookê taqîb dikin di dunyayê de. ملیارد و 200 ملیۆن واتسئاپ 1 ملیارد و 300 WhatsApp 1 milyar û 300 milyon ملیۆن تویتەر 300 Twitter 328 milyon taqîbçî hene. یەکێکە لە بەرپرسان ئەڵێ Yek ji berpirsên wan dibêje سەعاتێک ئێمە dibêje her saetêk di şev rojekî de یا ئەگۆڕێت چکا شەو ڕۆژ ئەڵێ بەردەوام لە هەر سەعاتێک ئێمە di her saetekî de 100 ملیۆن کەس لەسەر خەت 800 milyon kes onlayne دنیایەکی ترێ bi zindî li ser sosyal medyayê em wekû mamostayên ayînî wekû ulema em pir dûrîn ji wan tiştan de em taz Mamosta Ömer Abdülaziz duho got لەگەڵ داوەتی ئیستیجابە لە got em ji tenê di nav camiyê de li hemberê xelkîne تەواوی تورکیا 2000 گەنجیان هەیە di nav Tirkiyê de تورکیا لە ناو فەزای مەجازی tenê 2000 kes eger bên cam nav camiyên yê din hemû li dervê camiyê ne. بکەین ئەگەر بەڕاستی گەرەکمانە ئیسلام نەجات بین ئەگەر ئەم بخوازین ئیسلام قورتال بکەین ئەگەر ئەم بخوازین خۆرتێ مە بە سەلامەتی ببن مسلمانێ باش لازم ئەم بینە ناو سۆسیال میدیایێ ئەم بینە ناو میدیایێ. انتهى الوقت نعطيك الوقت الإضافي. حەقی شەرعیەکەم چونکە سوڵتان ئاکۆ ئیزافیش بدە. بەڵام خراپی و مەترسیەکانی دەستگاکان تەهلوکەوێ نەباشیên medyayê di nav civaka ئیسلامیê de ez hinekî behs dikim یەکەم tişt ji wan لەو بابەتانە ناومێد خەڵکێ بێهێڤی dike. خۆمان سۆسیال میدیا وسا کردن ناو خەڵکێ مەدا خەڵکێ مێ مسلمان ژی لە کارەکانمان زێدەتر ئەم وسا دەکەین خەڵک بێهێڤی بێ. خراپە ئەبێ ئەم زێتر بەحسێ تشتێ ڕەش تشتێ نەخۆش دەکەین. ئای خراپ بوو هەر دەبێژین ئەوە تشت وەسا بوو ئیسلام ئیسلام نەما ئیسلام وسا بەسەر هات یعنی ئەم جارێک تشتێکی خۆش نابێژین ji بۆ خەڵکی زێدەتر هەر دەبێژین ئیسلام وسا خراپ بوو ئیسلام وسا خراپ بوو. بەرپاکردنی شەڕ خاڵا دووەم ناکۆکی. یعنی یەکێک زێدەتر مێدیایێ مە ڕاگەیاندنانە ئەو ئەو بابەتەیە زێدەتر شەڕ و نیفاقی چێ دیکە مەزهەبی و مەذهب و بەحسا مەذهبێ دیکە بەحسێ ئۆلێدن دیکە خاڵا سێم کو تەهلوکە چێ دیکە ئەو ژی ئەم بجانلی و بەناجانلی یعنی بەڕاستەوخۆ بەناڕاستەوخۆ مێدیا دژێ ئیسلام و مسلماناندا هەیە لێ مەهایی ژێتونە سپۆرتدا خوێندویانە خەریکن ئەم منەظەمە تەرتیبەکەن سازیەک دناو زانینگا ئۆکسفۆردێ هەیە جیهانێک دروست کو دەبێژێن ئەم جیهانەکەی چێ بکەین ئەو جیهان بێ خودێ بی خودێ تو نەبی لە ناو مسلمانانە زۆر خواپەرستن دائیمە شەڕ و قڕەیە مادەم دناو مسلماناندا دائیمە شەڕ هەیە تشت هەیە ئەم لە جێیەکی بین خدا تو نەبی حتا ئەم بەسەلامەت دەرکەوین خاڵا چار کو سەبەبە دەبێژێ بانگەشەکردن ئیدیعاکردن ji بۆ سیکۆلاریزم. Ya pêncem ji bo tebşîret û xirîstiyanî. Ya şeşem xelk wisa bêaga bî hayê wî ji wez'ê cîhanê tune bê. Xalê heştem zêtir ew bingehên exlaqî û fikrî û eqîdeyên musulman em nehêlîn. Yanî medya wisa dibêjî, dibêjî di nav musulmanan de xelk ji eqîdeyê xwe dûr kevî. Yanî çiqas medya dixwazî eqîdeya di nav xelkî de nemînê, lê ez pêşniyaz dikim mamosta û alimê me behsê xatirat û bîrhatinê wan kesan bixwîne ku di nav musulmanan çi kirdiye. Xalekî din ku medya îdîaya çi dike, îdîaya ew dike behsa materyalîzm bike, behsa madiyat bike, bêje ekonomiyê me tune, çima Amerîka wan wisa dikin cihekî weke Tirkiye abluqeke aborî bixate serê, fikra xelkê tinê li ser ekonomî bî û li ser tiştê ruhî û tiştê din tune bî. Çunke dînê me dînê qenaet e, dînê sexawet e, dînê bextewerî ye. Ewan wisa di nav xelkî de îdîa dikin ku fikrê me, hizrê me tinê li ser ekonomiyê bê. Lê em çi bikin? Rola zanayan çi ye ji kemkirina, kêmkirina tehlûkeyên medyayê? Qaîdeke fiqihî heye ku dibêje em berevanî bikin ji exlaqê xelkî, ew jî erka zaneyên îslamiyên Kurdistanê ye. Bi şikleke mubaşir û nemubaşir em bikarîn ku bên meydan eger ku ulema helwêstê wan hebe û bên nav xelkê, bandorê wan pir zêde çêdibe li ser xelkê. Di nav hemû esnafên xelkî de lazim e ulema pir zêde aktîv bin di nav xelkê de. Yek ji hevalên Herêmê Kurdistanê got, got îhsayek heye dibêjin 900 hezar kes li Herêma Kurdistanê pişikdariya Nwêja înê dikin, lê eger mamostayan dewra wan hebî 900 hezar kes pir zêde ne bi rastî. Çi bikin? Lazim e behsa de'we û îrşad bikin di nav cîhana mîdyayê de pexş bikin, biweşînin. Çunke gelek piraniya xelkê zêdetir ji camiyan ji sosyal medyayê guhdarî dikin. بەرگری و هێرشەکانی ئەوانیش لە جنسی ئامێرەکانی ئەوان بێت و ئیستغلالی ئەو لازمە ئەو چ سیلاحەکی بکار دینن ئەم ژی سیلاحە سۆشیال میدیایە بکار بینین لە هەمبەرێ واندا خالەکی دێن لازمە عولەما بەحسێ بێهێڤیکردنا خەلکێ نەکەن دینێ وسا نیشان نەدەن کو دین جهێ بێهێڤیە و هەروەها بەحسە تەفرقەیە نەکەن و نەبێژن ئەم مەزەبەکی وساینە و ئەم دینێ وسا دبینین. ئەم بە خاڵە مشتەڕەک خاڵە هەڤبەش دە ناڤ موسڵمانان ببینین چونکە دوژمنێ مە یەکە لێ ئەم پارچە پارچەین. خاڵەکی دێن عولەما لازمە ژ تەهوین و ژ دژوون و ژ خەبەرێن نەخۆشێ دوژمنان فێم بکەن ئەگەر ئەم ژ زمانێ وان فێم نەکەین نکارین بەرسڤێ وان بدەین. خاڵەکی دێن لازمە ئەم دەقیقەک لەحزەک نەسەکنین. بە سۆشیال میدیا بە مێدیا بکارین دەنگێ مە ڕەنگێ مە بگەیننە دونیایێ بلا سیکۆلار و خریستیان نکارن بە تەمامی بێن ناڤ خۆرتێ مە بێڤ ناڤ خەلکێ مە چونکە بەڕاستی حەقیقەت دناڤ جڤاکێ مە تنێ زوڵم هەبوویە لازمە عولەما ئیفرات و تەفریتێ وان نەبی موبالەغەێ وان نەبی و کێماسیێ وان نەبی بە موعتەدیلی بکارن پەیاما خۆ بگەینن. و زێدەتر ژ ئاخافتنێ بە پراکتیک شۆل بکەن، تنێ نەبێژن و نەبێژن، لازمە بە عەمەل ژ ئیش بکەن. نابێ عولەما خۆ لە جڤاکێ دوور بگرن و تنێ لە حوجرەێ جامیێ بمینن. لازمە بتایبەتی دگەل خۆرتاندا تەفاعول بکەن. لازمە عولەما ژی زێدەتر خەلکی وسا بکەن، خەلک خویندەوار بی، خەلک ئەهلێ عیلم بێ. چونکە ئەم بە عیلمێ دکارین بەرەڤانی ژ خۆ بکەین. باکمان لە هیچ کەس نییە تا خەڵک زاناتر و شارەزاتر بێ ڕاستی. حەتا خەلک زێدەتر عیلمێ وی هەبی حەقیقەتا ئیسلامی زێتر ژ بۆ وان بەلی دبێ. خالی دێن ئەم هەموو لازمە بزانین کو لازمە ئەم زێدە گرنگی بە دە ئالیێ پەروەردەی دا گرنگی بە ژنان و بە زارۆکان بدەین چونکە ئەگەر جڤاکەک زارۆک و ژنێ وان باش پەروەردە بن ئەو جڤاک سەرکەفتی دبی. Ew jinên ku lendikê dihejînin, em bilê fêm bikin ewan dinyayê radijînin. Eger ew baş perwerde bûn, neviyeke baş dêt perwerdekirin, neviyeke baş dêt berê me. Eger jin nîvê civakê bin, nîvê din jî ku piyaw in ku mêr in, di koşa jinan de çêdibin. و هەروەسا لازمە ulema berevanî ji ew materyalîzm û ew êrişên madî vekin, berevanî ji xwe bikin bi uslûbên din. Xalekî din ku dijminên me zêde teqez li ser dikin, dixwazin xortê me nezewcin, ulemayê me lazim e teşwîqa xelkê bikin, teşwîqa xorta bikin ku bizewcin zêdetir. Ji dawiyê de lazim e ulema bizanin ku şefqetê wan hebe, rehm û bezeyiyê wan hebe. Zêdetir digel xortê wan de şefqetê wan hebî, çunke dujminên me zêdetir dixwazin ulema, mewqiyetê ulema, pêgeyê ulema, mekanetê ulema di nav xelkî de sivik bikin. Dixwazin mekanetê ulemayan bêhêz bî, zeîf bî, çunke dizanin eger ulema zeîf bî civak jî zeîf dibe. Ji ber hindê lazim e ulema hez bikin bi mesûliyeta xwe, bi berpirsiyaretiya xwe heta civakê wan ji beyîn neçê. Wesselamu aleykum we rahmetullah.